السلام علیکم. غازی بلاک تو فیصلہ بولنا نہیں. اسے جا رہا نیو جرسی. ساڑھے فیبری ایک شادی اس اٹینڈ کرنے سے. اج جمعہ کا تیڑا ہے 5 مئی 2023. تو شادی جی 6 تے 7 یعنی کہ کل تے پرسوں انشاء اللہ ہفتہ اتوار پیروں واپسی اللہ خیر کی. ادھر رہ دے تو تھوڑا جہا ویو دسا. تو ادھر جو کہ شادی جی کتنا ہوتی ساری ادھر مطلب وہ تو سر تھوڑا بہت دسال سا اس لیے جائے تھے. آج بڑا سونا موسم ہے دیکھو پھول کھلے ہیں سارے. ہوں جڑا تھوڑا جہا بکری دانا شانا پانے ہیں پیچھے پھر آپ جانا پہ پاسوں جلدی دے ریڈی پھر نکل لیں ٹھیک ہے پھر مل لیں. خیر ہے سب چلتا ہے. یہ کیوں پوچھ رہا ہوں یہ دانا پایا دانا پا کیوں پتھر اور دانا آ گیا نا پانی پہلے تو پانی پیو نا پہلے خالی پیٹ پی دو پانی پہلے پانی پی دو پانی پی دو پانی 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 چلو اے ہاں اللہ دانا پا دو خالی پہلے دانا پا یار دیکھ بار بھی دیکھتے نہیں بوٹی تو کپ کے دیا کرو ارے کیا بچو یہ دانا دینا یہ دانا دینا بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ سبحان الذی سخر هذا وما كنا له مقرنین وإنا إلى ربنا لمنقلبون. ٹور پہ جی اسی اللہ دے بڑا تے تقریبا بونٹن جا ٹاؤن ہے اس دا نیو جرسی دا اس ڈسٹینس ادھر 456 مائل 456 مائل جی پی ایس جل دست ہے اس مطابق 8.5 گھنٹے لگتے ہیں لیکن 8.5 گھنٹے مطلب ڈرائیو جو دے بندہ رات روکتے چکتا ہے تقریباً گھنٹہ کھنڈ ہوتے لگے سی پھر رات ان شاء اللہ سے جو پہنچنا رات تو سر نال اپڈیٹ کرتے رہے سر اللہ خیر کی تھی اللہ کا نام کرنے ٹر پہ جی اِسی بھی اللہ کا نام ہے تو دعا کر اللہ با خیر خراب سا کھڑے تو خیر خراب نے یہ رہ دی ویڈیو لے دو سی پھر باقی جڑے دو شادی دے وہ تو جی ویڈیو سونا ان شاء اللہ اللہ تیرے 4 ویڈیو بنی ہوئے سونا اللہ خیر دو تر دیں تو سارا دیکھو انجوائے کریو اور اس لائک کریو کمنٹس کریو ہو سکے تو سبسکرائب بھی کر سکتے ہو کدے اچھی لگی نہیں دے میں خیر اچھی لگ سی دیکھو باہر کتنا سونا موسم ہے باہر آ گئی ہے بوٹے دیکھو نا سارے مطلب ہرے بھرے ہو گئے تو دعائیں یاد رکھی ہو تو پھر تو سارا نال اپڈیٹ کرتے ہوئے رائے تھے ٹھیک ہے. یہ آ گیا جی ورجینیا H1 ہائی وے اور لمبا ہائی وے مکتا ہی نہیں میں خطر 400 میل کی سروے چلتے ہیں نات کرنے لینا ختم ہوتا ہے پھر یہ ورجینیا اس کے بعد اللہ خیر پھر ویسٹ ورجینیا وہ تھوڑا جا اس بعد ان شاء اللہ آئے میری لینڈ میری لینڈ کو بعد جائے تو پنسلوینیا پنسلوینیا بھی لمبا چلتا ہے اس بعد اللہ خیر کی تھی پھر آئے سی نیو جرسی. اج جمعے دے مطلب ہم چھٹی کا ٹائم ہے نا رش ہم روڈ ہوتا رش ہے کیونکہ ویکینڈ شروع ہو گیا مطلب لوگ ٹریول کرتے ہیں پھر پہنے پہ مطلب بھائی جو 4 ساڑی گاڑی پہ ہیں صبح نکل گئی پھر ایسی ہیں پھر 2 گاڑیاں پیچھے کچھ کل فلائٹ تھے ایسے کچھ کل پھر گاڑیاں نے مسالہ لگا ہے کہ جیتے سارے جب موسم امریکہ باہر دا اپنا ہی مزہ ہے بڑے زبردست ہریالی ہے موسم بھی آج بہت اچھا ہے بہت اچھا موسم ہے ہریالی بہت زیادہ ہے بہت زیادہ ہریالی ہے امریکہ I don't know.
از یه لحظه گیدی راتی پنجان چلل تا که بون ساده نام با دب جلل با کیم مسی سه بالا به اینکلی اون اونگانه سر ترپ به دید که از اینکلی تا که سه بالا به راید را خال دنی و آگان خال سان چلل این دوی راید خالی بسی که اون لامور نموده نمودار نمی داده پتو سناره اپدیت کرده سانه خیلی اگر کوئی میخال ایکسیڈنٹ ہو گیا تھے ٹریفک جام ہو گئی اسی ان ڈیٹور کے انسان جیسا پاکستان میں تو بادل راستہ نہیں آتے وہ کہیں گے پھر اللہ خیال دونوں ویسا ٹائم بھی میخال کے ٹائم ہو گیا ساڑھے ترے بجے تھے 3:24 آنے کا دیکھ کل تیرے ہیں پھر تھے اگر کوئی دیکھو جہاز پہ میں دے آگے کر اس پہ تو آگے کر اگر جہاز دے دے ये भी कुक कबाड़िया चाहते मैं करे वही दे इसी को स्नैपचैट बन दिए ना पीएस से ना इन्हें मैं खाला क्यों पीएस तो दे पीएस की वाल अलग बूथ है मैं गोल्ड थी यस मामा के तो ना आता ही वो जाओ वो साढ़े इस बिहार निकल जाओ ਆ ਗਿਆ ਹੈਰਿਸਬਰਗ ਵਰਜੀਨੀਆ ਤੇ ਇਹ ਅਸਾਂ ਬ੍ਰੇਕ ਕੀਤੀ 4 ਘੰਟੇ ਹੋ ਗਏ ਸਾਡੇ ਘਰੋਂ ਨਿਕਲੇ 6 ਘੰਟੇ ਮੈਂ ਖਲੋ ਹੋਰ ਲਕਸਨ ਅੱਜ ਦਾ ਜੁੱਦਾ ਬਜੇ ਸੌਣ 4 ਵਜੇ ਬਜਦੇ ਨੇ ਤਕਰੀਬਨ ਛੋਟਾ ਪਾਇਲਟ ਦਾ ਸਟੇਸ਼ਨ ਹੈ ਅੱਛਾ ਖਲਤੇ ਸਾਡੀ ਗੱਡੀ ਗਲਤੀ ਸਮਾਨ ਸੈੱਟ ਹੈ ਕੇ ਜ਼ਿਆਦਾ ਸੁਧਰੀ ਜੀ ਹੋਏ ਹੋਏ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਅੱਲਾ ਦੀ ਬੜਾਈ ਜੀ ਨਹੀਂ ਕਿੰਨੀ ਜ਼ਬਰਦਸਤ ਅੱਲਾ ਨੇ ਮੇਰਾ ਬੜਾ ਕੇ ਦਿੱਤੀ ਅਗੋ ਇਹਨੇ ਮੈਂਟੇਨ ਕੀਤੀ ਸਾਡੇ ਮੁਲਕਿਆਂ ਮੁੜ ਤਾਂ ਨਹੀਂ ਯਾਰ ਜਵੰਦ ਹੋਵੇ ਮਿੱਟੀ ਦੇ ਦੂਰ ਆ ਜਾਂਦੇ ਕੋ ਜਾਈ ਜਾਈ ਖਬਰ ਰੜੇ ਆ ਯਾ ਉਹ ਰੋਡ ਬਣਿਆ ਤੇ ਯਾ ਜਿਹੜਾ ਤੇ ਖਬਰ ਰੜੇ ਆ ਕੱਚੀ ਜਾ ਕਾਟੀ ਤੋਂ ਸਾਨਾ ਦਾ ਸੀ ਸਪੈਸ਼ਲੀ ਰਾਤ ਦਾ ਜਿਸ ਦਿਨ ਬਾਹਰ ਸ਼ੁਰੂ ਹੋ ਜਲੇ ਹੋਇਆ ਪਾ ਇਹ ਟਰੱਕ ਸਟਾਰੈਸਟ ਏਰੀਆ ਹੈ ਟਰੱਕ ਖਲਦੇ ਦੇ ਜਾਣ ਕੇ ਤੇ ਮਨੋ ਜਨ ਟਰੱਕ ਦਾ ਉਸ ਟਾਈਮ ਪੂਰਾ ਆਦਾ ਹੈ ਰਾਤੀ ਆਂ ਸੋ ਵੀ ਰਹਿੰਦੇ ਡੈਡੀ ਕੋ ਇਹ ਇਹ ਟਰੱਕ ਨਿਕਲਾ ਯੋ ਹਾਈਵੇ ਤੇ ਲੱਗ ਸੀ ਅੱਲਾ ਅੱਲਾ ਖੈਰ ਸਲਾ ਮਤਲਬ ਜੋਂ ਘਰੋਂ ਨਿਕਲਿਆ ਤੇ ਆ ਰਹੀ ਸ਼ੁਰੂ ਹੋਈ ਹੈ ਤੇ ਆਖਰੀ ਟਾਈਮ ਦਾ ਕਰਾ ਲਿਆ ਰਹੀ ਅਮਰੀਕੇ ਜੇ ਪਾਸੇ ਜੋ ਅਰਾਲੀ ਅਰਾਲੀ ਪਹਾੜ ਦੇ ਨਾਲ ਜ਼ਬਰਦਸਤੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ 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 ਮੇਰਾ ਨਾ ਸਾਹਿਬ ਜੋ ਰੋਕੋ ਨਾ ਸਿਓ ਕੋਲ ਨਾ ਬੁਰ ਟੋਲ ਦੇਣਾ ਨਾ ਕੋਈ ਹੋਰ ਹੈ ਕੋਈ ਮੈਂ ਖਲੇ ਜਾ ਟੈਕਸ ਮੈਂ ਕਰ ਦੋ ਸਾ ਗਾੜੀ ਦੋ ਸੀ ਸਭ ਕੋਈ ਇਨਕਲੂਡ ਹੋ ਜੀ ਪਰ ਸਾਡਾ ਪੁਆਣਾ ਮੈਣਾ ਦੇ 2017 16 18 ਚ ਹੁਣ ਮੈਂ ਖਲੇ 1.5 ਸਾਲ ਬਾਅਦ ਪੈ ਗਿਆ ਕਿਉਂ ਸਾਡੀ ਫੈਮਿਲੀ ਕੁਝ ਜ਼ਿਆਦਾ ਦੇ ਵੀ ਰਹੀ ਬੋਟਰ ਵੀ ਅਸੀਂ ਮੇਰੇ ਕਜ਼ਨ ਦੇ ਦਿੱਤੇ ਟਰੱਕ ਚਾਚੇ ਦਾ ਟਰੱਕ ਸਾਰੇ ਕਰਾਈ ਆਖਦੇ ਚਾਚੇ ਦਾ ਟਰੱਕ
dejar de grind. Se hizo muy bien que pasó. ¿Qué tenemos que hacer? Porque te pedí mucho. Masha Allah, de verdad. Pasó dos dublines, sale bien, certi. Sánchez Lunera. Tú dices, ¿no? El chambo de este chapca hace más. A mí antes de estar. Pennsylvania. شام ہو گئے جی ساڑھے بھی گھنٹہ کھڑ رہے کہ اللہ خیر کی جی گرے گی اللہ کی دے خیر خیر ہمیں سے پہنچ رہے ہیں اپنے اوٹولا کل آ کر گئے ایمبیسی سویٹ پارلوں میں نے اپنے روم میں تھے اللہ اللہ خیر صلی اللہ بس آگئی بس بس چلو جی لفٹ آتے چل گئے ہیں سامان او دو سیلہ مکا گئے ہیں جو سیلہ آگیا ہے اللہ خیال کرے سی یہ پہنچے ہی چار نور چلو جی اللہ کی طرح سے خیال خان پہنچا آپ پہ کمرے کمرے تو سا ریویو دے سال لیں کمرے دے تو سا ریویو کرانے جی ਇਹ ਆ ਗਿਆ ਜੀ ਬਹੁਤ ਕਮਰੇ ਤੇ ਵੀ ਸ਼ਵੀਤ ਕਮਰੇ ਸ਼ਮਰੇ ਤੇ ਕਿਹੜਾ ਪਾਸਾ ਅਰੇ ਲੋ ਗੋ ਬਣੇ ਸੋ ਕੋਈ ਪਤਾ ਰੱਖਿਆ ਲਾ ਹੈ ਕਿਤੇ ਚਲੋ ਠੀਕ ਹੈ ਇਸੇ ਨਾਲ ਫਿਰ ਅਸੀਂ ਆਪਣੇ ਬਿਲਾਦ ਦਾ ਖਤਮ ਕਰਦੇ ਹਾਂ ਤੇ ਸੁਬਹ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅੱਲਾ ਖੈਰ ਕੀਤੀ ਤੇ ਦੁਆ ਸਟਾਰਟ ਕਰਸਾਂ ਬਲਕਿ ਹੁਣ ਰਾਤੀ ਸਟਾਰਟ ਕਰਸਾਂ ਪਰ ਇਹ ਹੁਣ ਇਸਰੇ ਇਸਾ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਖਤਮ ਕਰਨੇ ਆ ਤੇ ਫਿਰ ਅਗਲੇ ਵਿਰਾਗ ਤੋਂ ਤੁਹਾਨੂੰ ਮੁਲਾਕਾਤ ਹੋਦੀ ਇਹ ਨਿਊ ਜਰਸੀ ਦੀ ਸੀਰੀਜ਼ ਦਾ ਪਾਰਟ 1 ਹੈ ਅਗਾਂ ਤੁਸੀਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਦੂਜੀ ਪਾਰਟ ਦੇਖੋ ਠੀਕ ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼